بادل يار هي ڳوٺ پڄيان تو چاڪليٽ ڪونه وٺي ڏنو بادل. تو چيو آئون چاڪليٽ وٺي نه ڏيندان توکي شيون وٺي ڏيندان هي وٺي ڏيندان سڄو ڏينهن پاڻ ويٺا هئاسين سڄو ڏينهن تو چاڪليٽ ڪونه وٺي ڏنو لاء تو چاڪليٽ ڇو ڪونه وٺي ڏنو ماٺ ڪر هڪڙو منٽ ماٺ ڪر. توکي چاڪليٽ ڇو ڪونه وٺي ڏنو؟ چاڪليٽ وٺي ٿو ڏيان. توکي مون چيو هوندو مونکي خبر هئي تون جيڪي پئسا هئا سڀ جوا ۾ هارائي ڏي مونکي ڇا چاڪليٽ ڪونه وٺي ڏنو. چاڪليٽ جام ماڻهي کي نه چئجي نه. اري آئون امان کي چوندس. چاڪليٽ وٺي ٿو ڏيان توکي چاڪليٽ وٺي ٿو ڏيان توکي. هاڻي هتي ڪٿان دڪان آڻيان؟ تون چاڪليٽ ڪونه وٺي ڏني. مار ٿو ڪري اٿي. ڪونه وٺي ڏني. ٻڌ نه منهنجي ڳالهه ٻڌ. مان وٺي ٿو ڏيان توکي. هڪڙو منهنجي سڃي ۾ ڪٿان وٺي. هڪڙو مونکي آئيڊيو آيو اٿئي. همراهه بيٺو اٿئي. هل اٿي. تون ماٺ ڪجي. چاڪليٽ تو کپي نه. تون به منهنجو ساٿ ڏي هل اٿي. اٿي ڪريون سا. اري بابا تون اٿي. السلام عليڪم. وعليڪم السلام. ڇا پيو ڪرين؟ گاڏي جو انتظار پيو ڪريان ڪم تي وڃڻو. نوجوان ٿي ڪري ڪم تي ٿو وڃي. عشق ڪڏهن ڪيو اٿئي ڀاء؟ ڇو؟ تو ڪيو آهي يا ڪون ڪيو آهي؟ ڪيو اٿئي يار. ڪيو ڪيو اٿئي يا ڪون ڪيو اٿئي؟ ڪير آيو؟ اڙي آئون ڇو ٻڌايان؟ چرا ڪون ڪيو. اهڙو نوجوان هينڊسم ٿي ڪري عشق ڪون ڪئي آهي. اڙي عشق ڪر عشق ڪر مزو اٿئي عشق ۾. تان جي پاڙي ۾ ڪا ڇوڪري خوبصورت ڪونهي يار؟ اي چاڪليٽ ڏيندا. چپ ڪر تون ماٺ ڪر 2 منٽ ڳالهائي نه هڪڙو. تان جي پاڙي ۾ ڪا خوبصورت ڇوڪري آهي؟ ها آهي آهي. هو توکي پسند ڪندي؟ خوبصورت اٿئي هينڊسم آهين توکي پسند ڪندي؟ ٿي سگهي ٿو ڪري. هاڻ تون هين ڪر اسان جي ڳالهه مڃ ان سان اظهار ڪر. اڙي اظهار ڪندي پوء توکي لائنون ڏيندي پوء ان کي تون گهمائيندي ڦرائيندي پوء مزو ئي مزو لڳو پيو هوندو. ٺيڪ آهي سٺي ڳالهه هاڻ تون اظهار ڪيئن ڪندين ان کي ڇوڪري کي گفٽ ڏئي اچ گفٽ ڏي. اي وڃي گفٽ ڏي وڃي گهٽ ٿي وڃي وٺي گفٽ ڏي. چڱي ڪم ۾ ديري نه ڪجي نه دير ٿي ويندي پوڙهو ٿي ويندي تباهه ٿي ويندي مري ويندي قبر قبرن تي تباهه ٿي ويندي دور ٿي ويندي. صبر ڪر ۽ ڳالهه کي کول نه. چاڪليٽ چاڪليٽ نه چئو. ٻڌايا. تون ماٺ ڪر توکي ملندو تون چپ ڪر پاڻ گيم ڪهڙي ڪڏي آهي. نه جاني ميري دل ڪو ڪيا هو گيا ڪڀي تو يهي ٿا ابھي. اهو ڏني اهو گفٽ کڻي آئي. بادل هي گل کي ڪٿان ڪندو. اڙي گل نه اڙي اڄ ڪلهه گل جو زمانو ڪونهي. ڇوڪريون هميشه فائدو ڏسنديون آهن مفاد ڏسنديون آهن ٽيسٽ ڏسنديون آهن. گل ۾ ڪهڙو ٽيسٽ آهي؟ تري وئي جا گل کڻي ڀڳو تون ائين ڪر ڇوڪريون ڇا ڇا کائڻ پسند ڪنديون آهن؟ هاڻ ٻڌاء. چاڪليٽ. چاڪليٽ وڃ چاڪليٽ ڪو وٺي اچ ڪو پاسي ۾ ڪيبي هوندا وڃ. وڃ وڃ اهو ڏي چريو آهين. وڃ وڃ اي گل کڻي وڃ ڪري وڃ. نه نه ماٺ ڪر ڇورو بکيل ٿي پئي چاڪليٽ. آئون ڪو ٿو کڻان يار. رها هي همين آج ان سي ملنا هي هم او ڪڇ کٽا ميٺا ليتي چلي. چاڪليٽ غزل چاڪليٽ گل گل جل گل جل گل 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 جل. هاڻ اصل ۾ ڇا آهي جو من تون من هي ڇوڪرو جيڪو آهي نه هي ننڍو آهي ٺيڪ آهي هي هن کي ٿا ڏيون پاڻ هي وڃي تون هن کي ايڊريس ٻڌاء ڪٿي رهندي آهي. اسان جي گهر جي پٺيان رهندي آهي. پٺيان واري ڪونه گلي اتي رهندي آهي. بس هي هن جي گهر گهر ڏٺو اٿئي ڇوري جو. اڙي ڇوري جو گهر هتي وارڊ نمبر 4 جي هتي هتي ئي آهي. اڇا ڏٺو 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 ڏٺو. ڪٿي اتي ڪٿي هن گهر جي هن پاسي نه. ها بس گهر جي پٺيان هتي ئي آهي. اتي ڪٿي تون وڃ هي وڃ ڏئي اچ تون هن کي ٿا موڪليون. ها وڃ تون ڏئي اچ. ڏئي آ. آئون ڪونه ويندس آئون آئون ڪٽڻ ميسنجر ميسنجر ڳالهه کي سمجھ ڳالهه آئون ڪونه ويندس هي چاڪليٽ پيا ڏين. چاڪليٽ کڻ ته سهي چاڪليٽ کڻ. کڻ وڪڻي جا. چپ ڪر تون. کائي جا. چپ ڪر. ها اسين تو اهو ڪم پڄائيون ٿا. هي ڇا هي اڇو جو هي ڪاغذ لڳايو آهي بادل اندر دوکو ٿي ويو بادل. مون سان گڏ رهندي اهڙا عشق ڪندي اهڙا عشق ڪندي واهه. ها صحيح آهي هل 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 هل. نه ٿي ڏي نه غلط ٿي ڏي نه ته ٻيار توکي ڪا شيء ڪونه ٿي ڏيندس ني. اڙي تون پاڻ تو ٻيار ڪونه ٿي ڏيندس ني. ڀلي ڪونه ٿي ڏيندس مون کي ڏي مون کي ڏي هل ٻي شير ڪونه ٿي ڏيندس ڌوڙ وڃي پائي. هل وڃي کا تون، تون کا وڃي، کا وڃي، هل کا.